بسم اللہ الرحمن الرحیم اللہم انی اسألک باسمک بسم اللہ الرحمن الرحیم یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم یا حی لا الہ الا انت یا هو یا من لا يعلم ما هو ولا كيف هو ولا أين هو ولا حيث هو إلا يا ذا العزة والجبروت يا ملك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز یا جبارو یا متکبرو یا خالق یا باریو یا مصورو یا مفیدو یا مدبرو یا شدیدو یا مبدیو یا معیدو یا مبید یا ودودو یا محمودو یا معبود یا بعیدو یا قریبو یا مجیبو یا رقیب یا حسیبو یا بدیعو یا رفیعو یا منیو یا سمیع یا علیمو یا حلیم یا کریمو یا حکیمو یا قدیم یا علیو یا عظیم یا حنانو یا منان یا دیانو یا مستعان یا جلیلو یا جمیلو یا وکیلو یا کفیل یا مکیلو یا منیل یا نبیلو یا دلیل یا ہادی یا بادی یا اولو یا آخر یا ظاہرو یا باطن یا قائمو یا عدم یا علمو یا حاکم یا قاضی یا عادل یا فاصل یا واصل یا طاہر یا مطہر یا قادر یا مقتدر یا کبیر یا متکبر یا واحد یا احد یا صمد یا من لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ولم يكن له صاحبة ولا كان معه وزير ولا اتخذ معه مشير ولا احتاج إلى ظهير ولا كان معه من إله غيره لا إله إلا أنت فتعاليت عما يقول الظالمون علوا كبيرا یا علیو یا شامخ یا بازخ یا فتاح یا نفاح یا مرتاح یا مفرج یا ناصر یا منتصر یا مدرک یا مہلک یا منتقم یا باعث یا وارث یا طالب یا غالب یا من لا یفوتہ ہارب یا تواب یا اواب یا وہاب یا مسبب الاسباب یا مفتح الابواب یا من حیث دعی اللجا یا طہور یا شکور یا عفو یا غفور یا نور نور یا مدبر الامور یا لطیف یا خبیر
یا مجیر یا منیر، یا بصیر یا ظہیر یا کبیر، یا وتر یا فرد، یا ابد یا سند، یا سمد یا کافی، یا شافی یا وافی، یا معافی یا محسن، یا مجمل یا منعم، یا مفضل یا متکرم، یا متفرد، یا من علا فقہرا، یا من ملک فقدرا، یا من بطنا فخبرا، یا من عبدا فشکرا، یا من عصیا فغفرا، یا من لا تهوی الفکر ولا يدركه البصر ولا يخفى رازق البشر، یا مقدر کل قدر، یا عالی المکان یا شدید الارکان، یا مبدل الزمان یا قابل القربان، یا ذا المن والاحسان، یا ذا العزت والسلطان، یا رحیم یا رحمان، یا من هو کل یوم فی شان، یا من لا یشغلہ شان عن شان، یا عظیم الشان، یا من هو بکل مکان، یا سامع الاصوات، یا مجیب الدعوات، یا منجح الطالبات، یا قاضی الحاجات، یا منزل البرکات، یا راحم الابرات، یا مقیل الاسرات، یا کاشف الکربات، یا ولی الحسنات، یا رافع الدرجات، یا مؤتی السؤلات، یا محیی الاموات، یا جامع الشتات، یا مطلعا علی النیات، یا راد ما قد فات، یا من لا تشتبه علیہ الاصوات، یا من لا تضجره مسئلات ولا تغشاه الظلمات، یا نور العز والسماوات، یا سابغ النعم، یا دافع النقم، یا بارئ النسم، یا جامع الامم، یا شافی السقم، یا خالق النور والظلم، یا ذا الجود والکرم، یا من لا یطأ عرشہ قدم، یا اجود الاجودین، یا اکرم الاکرمین، یا اسمع السامعین، یا ابصر الناظرین، یا جار المستجیرین، یا امان الخائفین، یا ظاہر اللاجین، یا ولی المؤمنین، یا غیاث المستغیثین، یا غیاث المستغیثین، یا غایت الطالبین، یا صاحب کل غریب، یا مونس کل وحید، یا ملجا کل طرید، یا ماوا کل شرید، یا حافظا کل ضالت، یا راحم الشیخ الکبیر،
یا رازق الطفل الصغیر یا جابر العظم الکثیر یا فاق کل اسیر یا مغنی الباعث الفقر یا عصمت الخائف المستجیر یا من له التدبیر والتقدیر یا من العسیر علیہ سهل یسیر یا من لا يحتاج الى تفسیر یا من هو على كل شيء قدیر یا من هو بكل شيء خبیر یا من هو بكل شيء بصیر یا مرسی الریاح یا فالک الاصباح یا باعث الارواح یا ذا الجود والسماح یا من بیدہ کل مفتاح یا سامع کل صوت یا سابقہ کل فوت یا محیی کل نفس بعد الموت یا عدتی فی شدتی یا حافظی فی غربتی یا مونسی فی وحدتی یا ولی فی نعمتی یا کافی حین تعینی المذاہب وتسلمنی القارب یخذلنی کل صاحب یا عماد من لا عماد له یا سند من لا سند له یا ذخر من لا ذخر له یا حرز من لا حرز له یا کاف من لا کاف له یا کنز من لا کنز له یا رکن من لا رکن له یا غیاث من لا غیاث له یا جار من لا جار له یا جاری اللسیق یا رکنی الوسیق یا الہی بالتحقیق یا رب بیت العتیق یا شفیق یا رفیق فکنی من حلق مضیق واصرف عنی کل ہم وغم وضیق واکفنی شر ما لا اطیق واعنی علی ما اطیق یا راد یوسف لا یعقوب یا کاشف الضر ایوب یا غافر ذنب داود یا رافع عیسی ابن مریم ومنجیہ یا مجیب نداء یونس فی ظلمات یا مصطفی موسیٰ بالکلمات یا من غفر لآدم خطیئتا ورفع ادریس مکانا علیا برحمته یا من نجح نوحا من الغرق یا من اہلک عادا اولا وثمود فما ابقا وقوم نوح من قبل انہم کانوا ہم اظلم واطغى والمؤتفكة اهوى یا من دمر على قوم لوط
ودمدم على قوم شعيب يا من اتخذ إبراهيم خليلا يا من اتخذ موسى كليما واتخذ محمد صلى الله عليه وآله وعليهم أجمعين حبيبا يا موتي لقمان الحكمة والواهب لسليمان ملكا لا ينبغي لأحد من بعدي يا من نصر ذا القرنين لا ملوك الجبابرة يا من أعطى الخضر الحياة ورد ليوشع بن نون الشمس بعد غروبها يا من ربط على قلب موسى وأحسن فرج مريم ابنة عمران يا من حسن يحيى بن زكريا من الذنب وسكن عن موسى الغضب يا من بشر زكريا بيحيى يا من فدى إسماعيل من الذبح بذبح عظيم يا من قبل قربان هابيل وجعل اللعنة على قابيل يا هازم الأحزاب لمحمد صلى الله عليه وآله صل على محمد وآل محمد وعلى جميع المرسلين وملائكة المقربين وأهل طاعتك أجمعين وأسألك بكل مسألة سألك بها أحد ممن رضيت عنه فختمت له على الإجابة يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا رحيم يا رحيم يا رحيم يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام به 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 أسألك بكل اسم سميت به نفسك أو أنزلته في شيء من كتبه أو استأثرت به في علم الغيب عندك وبمعاقد العز من عرشه وبمنتهى الرحمة من كتابه وبما لو أن ما في العرض من شجرة أقلام والبحر يمده من بعد 7 أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم وأسألك بأسمائك الحسنى التي نعتها في كتابك فقلت ولله الأسماء الحسنى فادعوا بها وقلت ادعوني أستجب لكم وقلت وإذا سألك عبادي عني
فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان وقلت يا عباد الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم وأنا أسألك يا إلهي وأدعوك يا ربي أرجوك يا سيدي وأطمع في إجابتي يا مولاي كما وعدتني وقد دعوتك كما أمرتني فافعل بي ما أنت أهله يا كريم والحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله